Salam alaikum. On va faire la correction des examens nationaux, disons depuis 2008. Donc Allah, Bismillah. L'examen national 2008, on a un phénomène de diffraction. نخلي لكم ديما les épreuves à تقراوهم. عندنا une fonte هنا A, un écran, une distance D. Recouper la figure 1 et représenter les rayons lumineux. Les rayons lumineux اللي غادي يجيو هنا إلا كانت diffraction, les conditions de diffraction, il va violer le principe de propagation rectiligne proposé par Descartes. Donc هنا غتكون عندي واحد l'ouverture. Donc question 1. Donc هنا خصها تكون عندي واحد l'ouverture. هنا هاد L خصها تكون كبيرة على A باش تبان عندي ouverture. Question 2. Quelle est la condition que doit satisfaire la longueur A? هاد A, il doit être inférieur à 100 lambda et supérieur à 10 lambda. هذه اللي بغا يدير l'expérience. Par contre, si on a la figure, A, il doit être inférieur à L. Il doit être ici une ouverture. L'ouverture اللي عندي خاصها تكون θ بمعنى هاد ال كبيرة على A. Question 3. Écrire l'expression de l'écart angulaire θ en fonction de L1 et D. On a θ petite, c'est-à-dire tangente θ égale à θ. Tangente θ هي L sur 2D. Et θ, donc tangente θ هي θ, donc θ هي L sur 2D. Condition 1. La figure 3 représente les variations de θ en fonction de A. عندنا θ, c'est une droite sous la forme une constante fois 1 sur A. On dit que θ est inversement proportionnel à A. Donc, comme on varie la largeur de la fente de la frange centrale avec A. L avec A. On a θ avec A. Donc, d'après la figure 3, on a θ et L, d'après le 1.3, question 1.3, θ et L sont proportionnels. Et d'après la figure 3, θ et 1 sur A sont proportionnels, c'est-à-dire θ et A sont inversement proportionnels. كبرها تصغر، إلا كبرت A تتصغر θ. Donc proportionnel, inversement proportionnel. Donc le L est inversement proportionnel à A. Il y a la question libre. Si A diminue, la largeur de la frange centrale augmente. Ils sont inversement proportionnels. Déterminer graphiquement lambda et calculer A1. Donc graphiquement θ, il y a K1 sur lambda. Lambda ou le coefficient directeur. θ égale à K sur 1 sur A. C'est une fonction linéaire ou bien c'est une droite. Expérimentalement, c'est que θ égale à lambda sur A. شوفوا معايا K sur A, lambda sur A. C'est-à-dire K هي lambda. Donc le coefficient directeur, lambda هي K. نخرج le coefficient directeur. Lambda c'est le coefficient directeur. ناخذ 2 points. ناخذ هذا البوان مثلا 0, 2. وهذا البوان هذه فيها 15. 2 fois 15, 3 fois 15. Donc 3 fois 15 moins 0. هنا 10 à la puissance moins 1 لتحت و 10 à la puissance والمتر راديون الفوق. Donc tout calcul fait غتعطينا 6,66 10 moins 7 متر ولا 666 nanomètres. La couleur غتكون presque rouge. Et calculer A1. Donc عندنا θ هي lambda sur A1. A1 هي غادي نطلعها هنا ونهبط ال ونطلع دو دي. دونك A1 هي دو دي لامدا على ال. نديرو كالكول هي 4,44 10 moins 5 متر هي 0,4 micromètre. Expérience 2. On remplace la plaque par un fil fin D, de diamètre D. Donc on a remplacé A avec D. Au lieu d'avoir L1, on a obtenu une tache centrale L2. Calculer D. L2 égale à 2D sur lambda. On a déjà L1 égale à 2D sur A. نقسمو وحدة على وحدة. On divise 2 sur 1. L2 sur L1. 2D مع 2D constante. Lambda مع lambda constante. وخات لي D على A. Donc L2 sur D, LA. ونخرجو شحال تساوي D. D هي L1 على L2 fois A. نديرو كالكول غتخرج لنا 8,52 10 moins 5. اشنو درنا؟ كبرنا إلا كبرنا L غتصغر إلا كبرنا A غتصغر L. وإلا كبرنا L نو تنتحكمو في A. إلا كبرنا A تتصغر L. إلا صغرنا A تتكبر L.
ندوزو ل 2009 deuxième session juillet. Donc عندنا إنون ديما تنخلي لكم لو طون باش تقراو. Se propage. Le but d'exercice est d'étudier le mouvement des vagues du vent dans les océans. Longitudinal était longitudinal ou transversal. Dans l'eau قلنا ديما transversal. Le transversal لحقاش perpendiculaire direction de propagation est perpendiculaire à la direction de perturbation. Question de calculer la vitesse. عندنا la distance ou عندنا la période entre deux creux successives ou les deux max de crête successives. عندنا 70. Donc هذه هي lambda. On a V égale à D sur T. V égale 10 70 sur 10 هي ديما. Il faut remarquer que هذه راهي lambda. لحقاش deux creux successifs هي lambda. Figure 1. modéliser une coupe SM. إلا لاحظوا معايا S واحد ها جوج هي دو لامدا هنا. vertical de l'aspect de la surface de l'eau. La question هي à l'aide de la figure 1 écrire l'expression de retard temporel du mouvement S en fonction de lambda. En fonction de lambda بغاو S بغاو le temps calculer temps. On a la vitesse هي SM sur temps و SM هي دو lambda d'après la figure. Donc la vitesse est de lambda sur tau. Donc l'expression entre lambda et tau, بغينا tau. Tau égale à 2 lambda sur V. عندنا la vitesse وعندنا lambda قلنا 70. 2 fois 70 sur 10 هي 14 secondes. Préciser en justifiant le sens du mouvement de M. قلنا M شوفوا معايا le front هابط. Donc tout point غادي يوصلها غادي تهبط. Donc elle est vers le bas. Le sens du mouvement est vers le bas. Car le front de l'onde est vers le bas. صحيحة. Ou bien car le mouvement du point qui est avant M. هذا le point اللي avant M تحت منا ولا فوق منا؟ تحت منا. Donc M est vers le bas. كون كان فوق منا غادي يكون vers le haut. Les ondes arrivent à un portail de largeur A égale à 60 mètres. خاصنا نقارنوا A portail هنا سيتين فونت A مع لامدا. لامدا هي 70. On a A lambda est 70 و A égale à 60 mètres. السؤال هو دوني لو نون فينومين. ما عنديش الحق نقول نون فينومين لما قارنت A مع لامدا. وعادة représenter. Donc puisque A est inférieur à lambda donc c'est un phénomène de diffraction. وإلا كان phénomène de diffraction الرسم غادي يكون بحال هكا. حاولوا ما توصلوش لهنا. Donc هنا قلنا لي دو زوند هذه انسيدونت وهذه diffracté. Les deux ondes ont même longueur d'onde, même fréquence et même vitesse. الفرق تيكون غير في الشكل غير في لا فورم. لا فورم هنا سيركولير ولا فورم هنا. كومون جيستيفيي بلا هذا الفينومين سي ان فينومين ديفراكسيون؟ تنقولوا ان هاد لا فونت سو كومبورت كوم ان سورس فيكتيف. وباش يكون عندي فينومين ديفراكسيون ضروري يكون عندي هاد لا كونديسيون. حذاري هاد لا كونديسيون سي ان كونديسيون اللي في لي زوند ميكانيك ماشي ميم كونديسيون في لي زوند lumineuse ou l'électromagnétique. ما بقاتش فالابل هادي. نديرو l'exercice 3 2010-2. 2010-2 عندي ان لازر ريسيبتور 1 ريسيبتور 2. عندي لا سنسيبيليتي 0.2. دونك الا بغيت نحسب لو روتار بيناتهم تنحسب من لو بيك حتى لو بيك ولا من لافون حتى لافون ولا من هاد النقطه حتى هاد النقطه. عندي 1 2 3 4 5. دونك 5 ديفيزيون كل ديفيزيون فيها 0.1 0.2 هي 1. Pour déterminer la vitesse d'une onde lumineuse dans une fibre optique de longueur L égale à 200 entre R1 R2 كاينه L. هنا قلنا la vitesse de la lumière العكس على الصون. il décroît au milieu. بمعنى كل ما تيكون عندي un milieu dense كل ما la vitesse de la lumière diminue. العكس على الصوت. le son augmente. نعطي جوج امثله. la vitesse de la lumière في l'air هي 3 ولكن الا دخلنا دون ان اوتر ميليو تتقسم على ان تتولي سي 0 سور ان. بار كونتر لا فيتاس دي سون الا دزت لان اوتر ميليو تيكبر. دونك معاكسين بجوج. دونك بار اكسبلواتاسيون دو لا فيغور 2 ديتيرميني لو روتار. لو روتار سي سامبل غنحسب شحال من كارو عندي شحال ديفيزيون هنا. كل ديفيزيون شوف عندي فيها 2 0 2 دونك عندي 5 في 0 2 هي 1. دونك graphiquement 5 fois SH, la sensibilité horizontale, 5 fois 0,2 égale à 1 microseconde. 1 microseconde هو le temps و la distance هي L. la distance عطاوها ليا
هي 200 متر دونك نقدروا نحسبوا لا فيتيس. دونك calculer la célérité de propagation. تنقولوا la célérité d'une onde ou bien la vitesse de propagation d'une onde lumineuse à l'intérieur du corps. دونك عندي la vitesse هي L sur τ وعندنا L وعندنا τ. دونك la vitesse هي 2 18. la vitesse ديال la lumière في le vide هي 3 18 دونك صغير عليها. Question 13. Déduire la valeur de l'indice n. N par définition هي C0 sur C. هي la vitesse de la lumière le vide sur la vitesse de la lumière dans un milieu. Calcul 3 18 sur 2. تقسموا غير هاد 3 sur 2. 18 مع 18 هي 1,5. Calculer la valeur de la longueur d'onde. La longueur d'onde هي في un milieu هي lambda 0 sur n. غادي نقسم ديك lambda 0 اللي عطاونا sur n. كيفاش نمونطريوها؟ On a n égale à c sur nu. c هي lambda fois nu وهذه هي lambda fois nu. هذه في le vide نسميوها 0. قلنا lorsqu'on change un milieu la célérité change. Par contre la fréquence reste constante. Donc nu مع nu غتمشي غتبقى lambda على lambda 0. donc lambda égale à lambda 0 sur n. lambda 0 عطاوها ليا هي 600 على 1,5. donc هي 400 نانومتر. 400 نانومتر رانا لاحق الفيولي هنا. 400 نانومتر. انا درت لكم لا كولور ديالها هي فيوليت. نشوفوا عندنا لو cœur de la fibre optique qui est un milieu transparent dans l'indice de réfraction. ملي تعطوني l'indice de réfraction هاد l'indice il dépend de quoi? dépend de lambda ou lambda عندها une relation avec la fréquence. L'indice dépend de la fréquence ou la vitesse dépend de la fréquence de l'indice. donc la vitesse dépend de la fréquence. هنا تنهضروا على dans un milieu dispersif. On remplace la source lumineuse par une autre source, اللي هي lambda prime 400, sans aucune modification. Trouver la valeur du retard top prime. Observez. Donc باش نعرف top prime عندي même distance خصني نعرف la vitesse في داك le milieu. وباش نعرف la vitesse خصني نكالكولي n. نشوفوا. On a la vitesse هي L sur top prime. donc top prime هي L sur V prime. L بقات constante خصني نحسب ال V prime. قلنا ال V prime هي C sur n. V prime C sur n prime. هاد ال n prime خصني نحسبها من هاد العلاقة. هاد لا رولاسيون باش غنحسبها؟ عطاوني لا لونغور لامدا بريم غادي نعوضها هنا ونخرج ان بريم عاد نرجع لا فيتيس. دونك توب بريم هي ال سور في بريم. هاد في بريم هي سي سور ان. سي ديك الان غتطلع الفوق ها هي ان بريم. نكالكوليو ان بريم هي الاولى نحطو مع الوحدات. دونك ان بريم غتعطيني 1,519 ولا 52. غادي نعوض دابا هاد الان بريم هنا نعوض سي و ال ونخرج طو. دونك عطاتني طوب بريم يقال 1,01 سكوند. الاولى كانت عطاتني 1 10 موان 6 هنا ميكرو سكوند. هنا كاين ايرور 10 موان 6 1,1 ميكرو سكوند 10 موان 6 200 بقى 200 مع هذه 10 موان 6. الاولى عطاتني 1 ميكرو سكوند والثانيه عطاتني 1,01 ميكرو سكوند. سيتادير كو لا فيتيس ناقص على الاخرى. هنا 10 6 صحوها 10 6. L'échographie utilise les ondes ultrasonores. Les ondes ultrasonores, ce sont des ondes sonores dont la fréquence est largement supérieure. Méthode de détermination des épaisseurs. Cet exercice va déterminer la célérité de propagation des ondes dans l'air ainsi que l'épaisseur des nappes souterraines de pétrole. Donc, on dit la distance entre deux récepteurs 0,1. الفيزياليزاسيون سوا تعطيني ريسيبتور 1 ريسيبتور 2. عندي السينيال الاول اما غادي نحسب من ا حتى بي ولا نحسب من لو فرون حتى لو فرون وكل وحده فيها 0,2. لا كيستيون هي ديتيرميني ابارتي دو لوسيلوغراف ديما لو روتار تومبورال. لو روتار غادي نحسب عندي 1 شوفوا معايا 0,2 ها 1 ها 2 ها 3 ها 4 5 6 7 دمي. دونك 7 دمي كل وحده فيها 0,2. donc 0,2 fois 7,5 غتعطيني 1,5 millisecondes. calculer vitesse de l'air de propagation des ondes ultrasons. عندي la distance وعندي le temps. donc نكالكولي la vitesse. la vitesse هي la distance sur le temps. temps هي طو تقريبا. la vitesse حنا عارفينو 340 متر par seconde. la vitesse dépend ديال la pression ديال la densité ديال l'air ديال la masse molaire كاع ديال l'air. donc 333 فين درنا l'expérience ولا température فين درنا 340 342. Écrire l'expression de l'élongation YB du point B à l'instant T en fonction de l'élongation de A.
عندي ا بي شكون اللي سابقها غتوصل ا عاد توصل بي حنا بغينا بي دونك ليلونغاسيون في بي هي نفس ليلونغاسيون في ا ابريز ان روتار دونك موان طو هذيك طو خصنا نخرجوها طو حسبناها هي 1,5 هنا خصني نركب كلشي بالسكوند 10 موان 3 10 موان 3 سكوند ديتيرميناسيون ديبيسور ديال الناب دونك ليبيسور غادي نطلقو غادي يضرب هنا ويرجع وغادي يضرب هنا ويرجع ملي غادي يوصل هنا وغادي يرجع غادي يضرب دو فوا هاد ال دونك à l'instant T1 عندي وصل في الروتور الاول 1 سكوند في الروتور الثاني 2.2 دونك عاطيني لا فيتاس دي فيلتراسيون دون لو بيترول عاطيو ليا دونك لا ديستانس سور دلتا تي شنو هي لا ديستانس باركوري في وسط البترول لالي والروتور هي 2 زل صافي 2 زل تي 2 موان تي 1 هاد لو طون عندي بحال هنا دونك غادي نقسم تي 2 غادي نخرج حنا بغينا ال غادي تطلع تي 2 موان تي 1 وتهبط الجوج وغتعطيني 2.2 موان 1 sur 2 2.2 moins 1 sur 2 fois 1,3 10 égale à 780 mètres. ندوزو l'exercice 5 2012 session الثانية juillet donc 2 ل1 تنعني بها juin و 2 تنعني بها juillet دونك عندي étude phénomène diffraction de la lumière لاحظوا معايا ديما لي دو فينومين اللي كاينين نشوفو لي دوني اشنو هما لي دوني عندي ان سورس فونت ان ايكرون كلكم عارفين ان لا فونت مع لا طاش سنترال تيكونوا بيربونديكولار هاد لا طاش هادي اللي تتكون عندي هنا بيربونديكولار هنا الا كانت هادي فيرتيكال الاخرى تتكون اوريزونتال كيل لا كونديسيون كو دوا ساتيسفير لا لارجور دو لا فونت نورمالمون كو دوا ساتيسفير بارابور ا كوا بارابور لامدا قلنا اونتر دي لامدا اي سون لامدا ولا بغيت ندير بارابور ال قلنا خصها تكون ال كبيره على هاد الا هادي اكسبيريمونطال باش نعرفوا واش عندي ديفراكسيون ولا لا خص تبان لي هادي بلا راه هذا بلا راه عندي هنا واحد دوفيرتير تيتا دونك لا كونديسيون هي هاديك quelle est la nature de la lumière mise en évidence par cette expérience donc la lumière c'est une onde tout simplement exprimer lambda en fonction de LDA السؤال اللي تحت ديما عندي طونجون تيتا ايكال تيتا طونجون تيتا جيومتريكمون هي L sur 2D تيتا هي لامدا sur A ونخرجو سي كو طونجون تيتا ايكال تيتا اكسبيريمونطالمون تيتا هي لامدا على A جيومتريكمون لا رسمنا الجيومتري هي L على 2D دونك هاد طونجون تيتا هي تيتا دونك L1 sur 2D ايكال لامدا على A وبغينا لامدا دونك نطلع هاد A هي L1 A sur 2D لامدا هي هذيك ابليكاسيون نيميريك عندي لا لونغور عندي ا عندي 2 عندي دي دونك هي 700 نانومتر لا كولور تقريبا غوج اون رومبلاس لا بلاك بي بار ان فيل دونك عوض ما نديرو ا درنا دي كون فيكس على لا ميم بلاس اون فيزواليز على ليكرون دي فرونج بريونت لا تاش سونترال هي اللي تنبغيو حنا كوم لي بريسيدونت mais dans la largeur A varié. غادي يفاري لا درنا لحقاش ال A مع لامدا سون بروبورسيونال غادي يفاري. On a remplacé ولا on remplace A par D في هاد العلاقة و L1 par L2 صافي حنا وصلنا. دونك لا رولاسيون هاد لا رولاسيون اللي كانت عندي L على 2 دي لامدا على A غتولي لامدا على D. دونك نخرجو دي عندنا كلشي بقى كيما كان 2 فوا 1,5 7 10 موان 7 ولي 710 موان بحال calcul غادي تعطينا 7,5 10 moins 5 متر donc l'exercice 6 2013 première session juin عندنا ان فيل عندنا ان سورس ان فيل لازر ديما فيل لازر ولا فونت لازر هذا ديما سي فينومين دو ديفراكسيون لي دوني عندي لا سيليريتي في لو فيد عندي لا اش ما تعطوني اش راه تيبغيو يخرجوا لينيرجي 2020 ما عندكمش هذا الامتحان عندي لا ديستونس بيناتهم 5,54 متر دونك لا كيستيون نيميرو 1 on éclaire le fil par la source laser on observe un écran de
tasse de diffraction, on désigne la largeur de la tasse centrale par L. Quelle est la nature de la lumière mise en évidence? C'est une onde, la lumière, ou bien la nature est ondulatoire. Exprimer lambda LD نفس العلاقة تتعاودوا. Puisque θ petite, tangente θ égale à θ, تنقول tangente θ égale à θ. L sur 2D égale à L, donc lambda égale à LA à la 2D. هنا تنقولوا L est proportionnel à lambda, L est inversement proportionnel à A. On mesure la largeur L, différence centrale, par différents fils finis. وصلنا ل L en fonction de A. قلنا L est inversement proportionnel. Et par exploitation de cette courbe, déterminer lambda. L en fonction de 1 sur A. خصني نعرف الكوفيسيون ديريكتور. فين ما عندي droite خصني نقلب على الكوفيسيون ديريكتور. Donc le coefficient directeur L égale à KH est une fonction linéaire. On a déjà L égale à 2D. شوف معايا إلا قارنا هاد العلاقة مع هاد العلاقة. L égale à 2D lambda على A. ها واحد على A ها واحد على A. ها L ها L. Donc le cas, le coefficient directeur هي 2D lambda. غادي نقلب على الكوفيسيون ديريكتور هو الأول. ناخد 2 بوان. K هي 2D lambda واضحة. نقلب على الكوفيسيون ديريكتور. خدينا 14 مثلا. وهنا 2 14 موان 0 2 موان 0 هاد 2 راه 10 على بويسونس هنا 10 موان 1 هنا بحال 10 على بويسونس موان 3 موان 1 راه 1 سور المليمتر الا طلعتها الفوق غتولي المليمتر بمعنى 1 سور 10 موان 3 هي 10 3 ملي غطلع الفوق غتولي 10 موان 6 14 سور 2 هي 7 دونك 7 10 موان 6 متر كاري ماشي بالضروره نديرو لونيتي. شكون هي اللي خرجنا؟ هذا خرجنا الكوفيسيون ديريكتور. شكون هو الكوفيسيون ديريكتور؟ هو 2 دي لامدا. حنا بغينا لامدا دونك هاد لا فالور غنقسمها على 2 دي. دونك لامدا ايكال 7 10 موان 6 على 2 دي. لامدا ايكال 6 على 2 فوا دي. دي راه عطاوها لنا دونك 632 غتكون حمراء غوج. كالكولي اون الكترون فولت لينيرجي 2020 ما عندكمش هاد السؤال. لينيرجي هو او ايكال اش فوا ني. ني هي سي على لامدا. ونخرجو هنا قلت لكم كاين اشكال ديال لي زونيتي. الاش تعطى بالجول هادي نخرجوها لحقاش ما قالوا لناش اسم اونيتي غتخرج بالجول. كاين شي مرات نقول لك خرجوها بالالكترون فولت تنحولو. دونك الاش سي كونستانت. سي معروفه لامدا معروفه. اون refait la même expérience en fiction 1. هاد المره غنغيرو ثاني لا غنشوفو exactement à la place du fil. غتعطينا L prime déterminé à l'aide de la courbe diamètre du chevaux. Donc L en fonction de A بحال لي زيكزيرسيس معاودين. عندي ال L pour L égale à 42. شوفوا معايا pour L égale à 42 غنمشي ل 42 وغادي نقلب على ال A. Donc 1 sur A هي 6. Donc graphiquement 1 sur A égale à 6 10 moins 1. نقلبوها هادي 1 sur 6 مليمتر هي 10 moins 3 غتقلب تولي 10 moins 3 sur 6 donc 1,66 10 moins 4 A égale à 166 micromètres. ميرسي. واللي عند لي صيفط شي هادي عيط عليا هي اللي صيفط ليا ميساج هنا. والسلام عليكم. Continue l'exercice national 2008 juin ولا الدورة الأولى. عندنا fibre optique permettant la transmission d'informations numériques entre des vitesses avec des vitesses très grandes. Donc on a deux récepteurs R1 et R2. Le but est de calculer l'indice de réfraction, déterminer l'indice de réfraction du milieu. Le milieu est عندنا fibre optique. Donc on a la tension électrique qui est affichée sur un écran d'un oscilloscope. ضروري يكون عندي لا سونسيبيليتي هوريزونتال 0.2. عندي من هنا لهنا من لو فرون تاع لو فرون عندي 1 2 3 4 5 ديفيزيون 5 فوا 0.2 هي 1 ميكروسكوند. لا سيليريتي عندي وعندي لا كونستانت بلانك. دونك كيستيون 1 لو روتار باش نحسب لو روتار غادي نحسب من لو فرون تاع لو فرون قلنا 1 2 3 4 5 5 فوا 0.2 هي 1 ميكروسكوند. كيفاش غنديرو ليها؟ لو طو هي 5 ديفيزيون فوا لا سونسيبيليتي هوريزونتال 5 فوا 0.2 égale à 1. Question 2. Calculer l'indice n tel que la vitesse. Par définition, donc la réponse est 1,6. Pourquoi? Justification n est c sur v. c 318. La vitesse عطاونا. Tout calcul fait عطاتينا 1,6. Question 3. Calculer l'énergie. L'énergie هي h fois nu. h fois nu
avec nu l'énergie غتخرج هي هذيك la justification nu هي c sur lambda. Lambda عطاوها لنا هي 530 nano هي 10 9 10 9 متر. La célérité 3.18. الH عطاوها لنا tout calcul fait هي الH fois c على lambda غادي يعطينا 3,75 10 19 جول. La réponse هي هادي. ندوزو l'exercice 8 c'est-à-dire 2015 الدورة الاستدراكية 2. L'exercice comprend 5 questions. Des propositions عندنا pour déterminer la célérité de propagation de l'onde. هنا نقراو عندي une règle de 1 mètre. عندي عندي 25 images par seconde. 25 images par seconde c'est-à-dire une image فيها 1 sur 25 1 sur 25 ديال seconde pour chaque image. عندي entre la photo 8 et la photo 12 شحال من فوتو كاينه من 8 ل 12 كاين 4 فوتو دونك 4 fois 1/25 4 fois 1/25 هي لا ديوري. عندي لا ديستونس هي هاد لا ريغل. شوفوا معايا من لو فرون حتى من هنا حتى لهنا من لو فرون حتى لو فرون عندي لا ريغل شحال فيها 1 متر. نشوفوا لي دوني عندنا لي فوتو 8 et 9 figure ci-dessous pour étudier et les exploiter. Question 1. La durée séparant la prise des deux photos 8 et 12. Donc la réponse هي 0,6. تعليل عندنا pour chaque seconde عندي 25 images. دلتا تي فيها entre 12 et 8 images. Donc 12 moins 8 هي 4. ونشوفوا دلتا تي la règle de 3. Delta t égale 12 moins 8 fois 1 sur 25 égale à 0,6. Question 2. La distance parcourue par l'onde pendant delta t. Pendant delta t, le stuff la figure فيها la règle فيها 1 mètre. Donc la réponse est 1 mètre. Justification. Puisque la distance séparant les deux signaux est équivalent à la longueur de la règle, ou la règle fait 1 mètre, donc la réponse est 1 mètre. Question 3. La célérité de propagation de l'onde le long de la corde. La célérité par définition, vitesse, il y a lambda. L'onde a parcouru la distance d pendant delta t. d il y a 1 mètre, ou delta t radna. نقسمو 1 sur 0,6 غتعطينا 6,25 هي la réponse. ندوزو l'exercice 9 c'est-à-dire 2017 الدورة الأولى juin. ديما عندي هنا لا سورس au milieu. من هنا لهنا لامدا وهنا النص تاع لامدا عندك هاد لو بيك مع هاد لو بيك. دونك من هنا لهنا راه اوند وحده وهادي من هنا لهنا راه اوند وحده صافي. دونك شحال من لامدا عندي؟ ها لامدا وها النص لامدا ونص. عندي هنا سنتيمتر دونك عندي 1 سنتيمتر 2 سنتيمتر 3 4 سنتيمتر هي لامدا. لا كيستيون 1 لا لونغور دون دونك غرافيكمون هي 4 سنتيمتر. نحسبو ادروات ولا نحسبو اغوش بحال غرافيكمون لامدا هي 4 سنتيمتر. كيستيون 2 بغيت لا فيتيس دو بروباغاسيون. عندي لا فريكونس وعندي لامدا دونك نقدر نكالكولي لا فيتيس هي لامدا سور تي لامدا فوا ان تو كالكول في غتعطينا 2 متر بار سكوند. 2 متر بار سكوند هي لا ريبونس. ندوزو لا كيستيون 3. لانستون او لا كوب دو لا فيغور. لا كوب دو لا فيغور عندي فيها لامدا ونص. لوندا باركوري لا ديستانس دي دو 6 سنتيمتر. 4 بلس 2 هي 6 على الانستون تي. On calcule t avec t 0 égale à 0, donc t il y a la distance sur la vitesse. 6 10 moins 2 sur 2 عطاتينا 0,03. عندنا un point M à la surface éloigné de S. بغيت la relation entre M et S. قلنا M هي Y moins τ. τ اللي حسبنا قبيله هي 0,03 ماشي 0,3. دونك Y de S هي T moins τ. τ هي 0,03. نعاودو الكالكيل تاع طو. فيتاس هي SM على طو هي SM على V. SM هي 6 10 moins 3 sur 2. 6 sur 2 هي 3 دونك 0,03. La réponse هي هذيك. Exercice 10 donc 2017 juillet. Question 1. Trouver la longueur d'onde lambda de la source lumineuse. عندي ال L وعندي θ. عندنا الطونجونت دو تيتا هي ال سور دو تي وعندنا تيتا هي لامدا على ال. هادي من جيومتريكمون وهادي عندنا اكسبيريمونطالمون. هاد طونجونت تيتا ايكالا تيتا بويسك طونجونت تيتا ايكالا تيتا فيبل غنكتب هادي تساوي هادي دونك ال سور دو دي بويسك طونجونت تيتا ايكالا تيتا الور ال سور دو دي ايكالا لامدا سور دي
ونوصل للعلاقة دو لامدا إيكال نطلع هادي الفوق ال دي سور دو دي، هي لا رولاسيون اللي بيناتهم. ابليكاسيون نيميريك عندنا كلشي سنتيمتر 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 سنتيمتر، سينون نردو كلشي بالمتر. ديما لامدا تعطيكم رقم 10 موان 9 بالنانومتر. لامدا هي 8 10 موان 7، إلا زدت زوج زيروات هنا ونزيد زوج زيروات هنا غتولي 800 10 موان 9، هي 800 نانومتر. 800 نانومتر، انا درت لكم لا كولور ديالها هنا بريسك روج. Question 2. On remplace uniquement la source par une autre source monochromatique. Est-ce une source monochromatique qui ne se disperse pas lorsqu'elle traverse un prisme. بمعنى عندها une longueur d'onde bien déterminée. Violette, comment varie la longueur d'onde؟ إلا غيرنا لامدا كيفاش غتكون لا تاش سنترال L. لامدا شوفوا معايا، لامدا اي بروبورسيونيل ا ال، وبيان ال اي بروبورسيونيل، زيد الماء زيد دقيق، الا تزاد لامدا تتزاد ال. دونك عندي فيوليت، خصكم تكونوا فاهمين ان فيوليت راه لا لونغور دوند ديالها صغيره على روج. روج هي اكبر لونغور دوند. كومون فاغي لا لونغور لا لارجور دو لا سنترال؟ عندنا ال ايكال دو دي سور ا فوا لامدا. بغيت نبين لكم ان هذه العلاقه عندنا بروبورسيوناليتي، ال لي بروبورسيونيل ا لامدا، ال لي تانفيرسمون بروبورسيونيل ا. حنا بغيناها بلامدا. La largeur de la tache centrale va diminuer. Pourquoi? Parce que le quart, puisque la lumière est de couleur violette, lambda est 400, النواحي تاعو 400 بمعنى inférieur à 800, la longueur d'onde va diminuer. Elle et lambda sont proportionnelles, alors elle va diminuer. Donc عندي la longueur de la lumière rouge تقريبا 800 ل 700 virgule، وفيوليت غتكون في النواحي تاع 400. إلا بقات تصغر لامدا ال تتصغر. Exercice 11 الدورة الأولى. Détermination de la célérité d'une onde d'ultrason dans un liquide. قلنا onde d'ultrason c'est une onde sonore dont la fréquence كبيرة. On visualise sur l'écran reçu par R1 و R2. Deux ondes parcourent la même distance L. Vitesse تاع l'air عطاونا ديما la sensibilité. دونك ايكرون عندي ايميتور 1 ايميتور 2 ريسيبتور 1 ريسيبتور، واحد غادي يكون فلير واحد غادي يكون بترول. باش نفرق ديما تنقول واحد الجمله، تنقول لوند ا باركوري دون لو ميليو، مثلا فلير لا ديستانس دي افيك لا فيتيس في ار، وفي لو ميليو 2 لوند ا باركوري لا ديستانس ميم ديستانس ال دون لو بترول افيك لا فيتيس بترول. باش نفرق ما بين لو ميليو لا فيتيس. دونك لا كيستيون، نشوفوا لا كيسيون. عندي الاولى شكون اللي غتسبق، فلير ولا في بترول؟ قلنا لا فيتيس دو سون الا كانت لا ماتيير تي كبار، لا فيتيس دو سون في لو سوليد اي بلو غرون كو لا فيتيس دو سون في لو ليكيد اي بلو غرون فلير، بمعنى لير هو الصغير. دونك اللي غتسبق غادي يكون عندها فيتيس كبيره، غادي يكون عندها طون صغيره. شكون هي اللي عندها طون صغيره؟ شوفوا معايا هذه وصلات، شوفوا معايا هذه فين وصلات وهذه فين وصلات، هذه عندها فيتيس كبر من هذه. دونك شحال الفرق بيناتهم؟ يا اما غادي نحسب من هنا لهنا ولا من هنا لهنا. عندي واحد جوج، عندي دو ديفيزيون بيناتهم، كل ديفيزيون فيها 2 ملي سكوند، دونك الفرق بيناتهم هي 4 ملي سكوند. كيستيون 1. لي زوند دولتراسون سونتيل لونجيتيدينال و ترانسفيرسال؟ قلنا سو سون دي زوند سونور، سون لونجيتيدينال. كلشي عارف يدير لا جيستيفيكاسيون، لحقاش لا ديريكسيون دو بروباغاسيون قلنا باراليل على لا ديريكسيون دو بيرتورباسيون. En exploitant la figure, déterminer le temps le retard. En exploitant la figure عندي واحد جوج، عندي دو ديفيزيون، كل ديفيزيون فيها 2 ملي سكوند، دونك 2 fois 2 هي 4 ملي سكوند. Question. Montrer que l'expression de taux s'écrit sur la forme. taux اشنو هي taux؟ taux هي لا فارياسيون ديال لو طون. لو تي سريعه، تي ماشي السريعه اللي عندها فيتيس كبيره عندها طون صغير. دونك اللي عندها لا فيتيس صغيره هي لير، دونك تي ديال لير موان تي ديال في البترول. Donc pendant T1, l'onde parcourt la distance L dans le pétrole avec une vitesse V pétrole. Donc vitesse pétrole égale à L sur T1, donc T1 égale à L. غادي نعاودو نفس الجملة في un autre milieu. الميليو الآخر هو l'air. في l'air غتكون V l'air VR هي L sur T2, T2 égale. Donc طو هي لا ديفيرونس، واش غندير T1 moins T2 ولا T2 moins T1. اللي عندها فيتيس كبيرة هي اللي عندها طون صغير، هذه عندها فيتيس صغيرة طون كبير، دونك غندير T2 moins T1. دونك طو هي T2 moins T1. طو T2 هي L sur VR والأخرى 1 sur VP. كالكول غادي نعمل بديك ال
on factorise avec L, donc 1 sur VR moins 1 sur VP. هي اللي بغاو. Trouver la valeur approchée de la vitesse في البترول. بغيت VP، عندي ال معروفة VR، نديرو كالكول، هنا كالكول، غادي نحول هادي هنا ونرد بلاصتها طو، L sur VP égale L sur VR moins طو، 1 sur VR égale 1 sur V pétrole égale 1 sur V، نقسم على هاد ال هنا وهنا وهنا، غتمشي ل L، ندير كالكول 1 sur 340 طو وصلنا هي 4 ملي سكوند 10 موان 3، ال 1.484 غتعطينا ان نومبر، وهذيك 1 sur في بي قال هذا الرقم. دونك الا بغينا في بي نقلبوا داك لو نومبر، في بي ايكال 1 sur هي 13303 متر بار سكوند، رقم كبير. ندوزو لديرني اكزرسيس 2019 الدورة الأولى. عندي ان فريكونس 20 هرتز، تي تيكال 0، عندي ان سورس سون امورتيسمون سون ريفليكسيون. لا فيغور هو هذا، لا فيغور عندي اس ام ها لامدا، ها لامدا هي جوج لامدا، من الكخيط للكخيط عندي لامدا هي 1.5. في لا دات تي ان رسمنا هادي لوند كي سو بروباز على سيرفاس دو لو ترانسفيرسال و لونجيتيدينال، كلشي يكون عارفها، سيتين اون ترانسفيرسال. ديما تنهضرو بيربونديكولار، direction de propagation perpendiculaire à la direction de perturbation, pas de problème. Déterminer la longueur d'onde lambda, donc graphiquement, lambda graphiquement, il y a 1,5, c'est un cadeau là. Graphiquement, lambda 1,5 cm. Déduire la célérité, la célérité d'une onde ou la vitesse de propagation d'une onde à la surface de l'eau. Donc, on dit la fréquence, on dit lambda. Lambda, il y a vitesse égale à lambda fois n, n عطوني 20, donc 20 égale à 0,3 mètres par seconde la vitesse. Le point M situé à la distance d égale à SM. من S ل M سحل la distance ها lambda هي 2 lambda. SM égale à 2 lambda. La question هي exprimer taux en fonction de T, puis conclure. Donc taux par définition هي SM على V. طو هي SM على V. on a V هي لامدا تي، خصني نرد هادي نخلي غير تي هنا، هاد V غادي نحولها لامدا على تي، و SM قلنا غرافيكمون من S ل M هي 2 افيك غرافيكمون SM هي 2 لامدا. دونك غادي نعوض طو SM 2 لامدا ولا فيتيس بلامدا سور تي، لامدا مع لامدا هادي 1 سور 1 سور تي، غادي تطلع ديك تي غتبقى ليا هي 2 تي، طو ايكال 2 تي. ابليكاسيون نيميريك، تي هي 1 على ان هي 0.1 سكوند. والسلام عليكم، نتمنى النجاح لكل تلاميذ